ئەنە شۇ رەببىڭنىڭ تەرىپىگە قايتقىن. فادخلي في عبادي وادخلي جنتي. بەندىلىرىمنىڭ ئىچىگە كىرگىن، جەننىتىمگە كىرگىن دېگەن نىدالار مۆمىنلەرگە بېرىلىدۇ، مۇسۇلمانلارغا بېرىلىدۇ. قېنى، ئاشۇ ئاخىرقى ھاياتىمىز ئۈچۈن تەييارگەرلىك قىلدۇقمۇ؟ يەنە ھالەتنىڭ ئۆزىدىكى ھوقۇقدارلار، ئىككىنچىسى ئۆزىنىڭ ياشلىق ھاياتىنى ئاللانىڭ تائەت ئىبادىتىدە ئۆتكۈزگەن ياش يىگىتلەر، ياش قىزلار. ئۈچىنچىسى، مانا قەلبى ئاللانىڭ مەسچىتلىرىگە باغلانغان، مەسچىتتىن چىقسا مەسچىتكە كىرگۈسى بار مۇشۇنداق بەندىلەر. نامازدىن كېيىن نامازغا ساقلاپ تۇرغان بەندىلەر. پېشىن بولدى، ئەسىر قاچان بولا؟ ئەسىر بولدى، شام قاچان بولا؟ شام ئوقۇدى، خۇپتەن قاچان بولا؟ خۇپتەن ئوقۇدۇم، سەھەردە بۇنداق ۋاقتىدا ئوقۇيالامەنمۇ، ئوقۇيالماسمەنمۇ دېگەن ھالەتتە، مانا مۇشۇنداق نامازدىن كېيىن نامازغا ساقلاپ تۇرغان بەندىلەر ۋە ئوڭ قولى بەرگىنىنى سول قولى تۇيمىغۇدەك ھالەتتە ئىخلاس، ئېھسان قىلغان بەندىلەر، خالىي ئورۇنلارنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ گۇناھىنى ئەسلەپ، ھاياتىدىكى ئاللاھنىڭ ئالدىدا ئاشۇنداق بۇيرۇغانلىرىنى ئىجرا قىلالمىغانلىقىنى ئەسلەپ، ئۆزىنىڭ گۇناھى ئۈچۈن يىغلاپ، ففاضت عيناه، كۆزلىرى ياش تۆككەن بەندىلىرىنى ئاللا ئەرشىنىڭ سايىسىغا يۆتكەيدۇ. ئالدىغا گۇناھ مەسىيەتلەر كەلدى، ھاراملار كەلدى، زىنا پاھىشىلەر كەلدى. ھەر بىرىنىڭ ئالدىغا كەلگەندە، إني أخاف الله رب العالمين، مەن رەببۇل ئالەمىن ئاللاھتىن قورقىمەن دەپ، زىنا بولسىمۇ يانالىسا، ھاراق بولسىمۇ يانالىسا، كىشىنىڭ ھەققى بولسىمۇ يانالىسا، كىشىلەرنىڭ ئاللاھنىڭ دىنىغا قىلغان خىيانەتلەر بولسىمۇ يانالىسا، مەن رەببىم ئاللاھتىن قورقىمەن دەپ، ئەنە شۇنداق كىشىلەرنى ئاللا ئەرشىنىڭ سايىسىغا يۆتكەيدۇ دېدى. كىشىلەرگە ئاللا تائالا نامە ئەمال دەپتىرىنى ئوڭدىن بېرىدىغانلىقىنى، ئالدىدىن بېرىدىغانلىقىنى، نامە ئەمال دەپتىرى ئوڭدىن بېرىلگەنلەر، هاؤم اقرءوا كتابيه، مېنىڭ ما كىتابىمنى ئوقۇپ بېقىڭلار. إني ظننت أني ملاق حسابيه. مەن ھاياتىمدا مەن مۇشۇ كۈنگە، مۇشۇ ھېساباتىمغا ئۇچرىشىشىمنىڭ ئۆزىدە مەن جەزمىيەت قىلغان ئىدىم. مەن ئىشەنگەن ئىدىم. ئەمەلىيەتتە كەلدى، مېنىڭ كىتابىمنى ئوقۇپ بېقىڭلار دەيدىغانلىقى. ئەمما مۇشۇنداق نامە ئەمالى سول تەرەپتىن، كەينى تەرەپتىن بېرىلگەنلەر، هلك عني سلطانيه، مېنىڭ ھوقۇقۇم ئەسقاتمىدى، ئىقتىسادىم مېنى ئاللاھنىڭ ئازابىدىن قۇتقۇزالمىدى. مانا مۇشۇنداق ۋاۋەيلا، ھەسرەت، نادامەتلەرنى قىلىدۇ. يا ليتني لم أوت كتابيه، مېنىڭ كىتابىم بېرىلمىگەن بولسا، مەن ھاياتى دۇنيادا ئۆلگەنچە تىرىلمىگەن بولسام، كاپىر بولغان ئىنسان مانا ئاللاھنىڭ جازاسىنى كۆرۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كاپىر نېمە دەيدۇ؟ ۋايسىتمەن، يا ليتني كنت ترابا، مەن تۇپراق بولاپ كەتكەن بولسامكەن، ئىنسان بولمىغان بولسام بولاپتىكەن، تىرىلمىگەن بولسام بولاپتىكەن دەپ پۇشايمان قىلىدۇ. مانا مۇشۇنداق ۋەدىلەرنى ئاللا تائالا ۋەدە قىلدى. ئېنىڭ كەينىدىن پۇلسىراتنى ۋەدە قىلدى. بەندىلەرنىڭ ئۆزىنىڭ نامە ئاماللىرىنى ئاللا تائالا جىڭلايدىغانلىقىنى، والوزن يومئذ الحق، ئاشۇنداق ھەقىقەت ئىكەنلىكى، تارازا مىزاننىڭ ئۆزى ھەق ئىكەنلىكى، بەندىگە پۇلسىراتنى قويۇپ ئاللا تائالا ئاشۇنىڭدىن ئۆتكۈزىدىغانلىقى، مۇشۇ ئۈممەتتىن 70 مىڭ ئۈممەتنى ئاللا ھېسابسىز جەننەتكە ئەكىرىدىغانلىقىنى ئاللا پەيغەمبەرنىڭ تىلى ئارقىلىق ۋەدە قىلدى. ئەنە ئاشۇنىڭ ئۈچۈن قېنى بىز مۇشۇ دۇنيادا بىر ئۆمۈر ھاياتىمىزنى ئىشلىگەن ۋاقتىدا بولىدۇ. ئاشۇنىڭ ئۈچۈن قېنى قانچىلىك تەييارگەرلىك قىلدۇق؟ ئاشۇ مۇكاپاتنى قېنى قولىمىزدا ئېلىش ئۈچۈن قانچىلىك ئاشۇنداق بىر تىرىشىپ باقتۇق؟ ئەڭ ئاخىرىدا ئاللا تائالا مۆمىننىڭ ئەڭ ئاخىرقى بېكىتى جەننەت بولىدۇ. جەننەتكە كىرگەندىن كېيىن ئاللانىڭ تەرىپىدىن سلام قولا من رب رحيم. ئاللا تەرىپىدىن سالاملار كېلىدۇ. السلام عليكم يا عبادي. مېنىڭ سالامىم سىلەرگە بولسۇن، ئى بەندىلىرىم. ئاللا سالام قىلىدۇ مۆمىنلەرگە. ئاللا تائالا ھەتتا بەندىلەردىن سورايدۇ، هل رضيتم؟ ئى بەندىلىرىم، سىلەر مەندىن رازى بولدۇڭلارمۇ دەيدۇ. مۆمىنلەر دەيمىزكەن، ئى ئاللا، بىزگە رازى بولمىغىلى نېمە ئاساسىمىز بولسۇن؟ سېنى بىزنىڭ كۆزىمىز كۆرۈپ باقمىغان، قەلبىمىزگە كېچىپ باقمىغان، بىزنىڭ ھېچقانداق بىر كۆرۈپ باقمىغان نازۇ نېمەتنى بەرسىلە، بىز نېمە ئاساسىمىز بولسۇن رازى بولمىغىلى دېسە، ئاللا ئېيتىدۇ، ئى بەندىلىرىم، مۇشۇ بەرگەن نېمىتىمدىنمۇ نەچچە ھەسسە بىر خۇش خەۋەر بار. ئۇنى سىلەرگە بەرمەيمەنمۇ، بەرسە ئاللا. ئاللا ئېيتىدۇ، فلا أسخط عليكم أبدا. مەن سىلەرگە مەڭگۈدىن مەڭگۈگە ئاچچىقلىمايمەن، ئى بەندىلىرىم. رەببىم ئاللا ئاچچىقلاپ قالغان چاغلا، نېمەتنى تارتىۋاتقان چاغلا، جەننەتتىن چىقىرىۋېتىۋاتقان چاغلا دەپ سىلەر ئەنسىرەپ قالماڭلار. مەڭگۈدىن مەڭگۈگە سىلەرگە ئاچچىقلىمايمەن. ئاللا مانا مۆمىنلەرگە شۇنى ۋەدە قىلدى. ئېنىڭدىن كېيىن ئاللا ئۆزىنىڭ جامالىنى كۆرسىتىدىغانلىقىنى ۋەدە قىلدى. وجوه يومئذ ناضرة إلى ربها ناظرة. كۆركەم چىرايلىق يۈزلەر بار. ئۆزىنىڭ رەببىگە قاراپ تۇرغۇچى يۈزلەر بار. رەببىنى كۆرىدىغان يۈزلەر بار. مانا رەببۇل ئالەمىن ئاللا جامالىنى كۆرسىتىدۇ. ئال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ساھابىلەر سورىدى، يا ئاللانىڭ پەيغەمبىرى، بىز ئىمان ئېيتىپ غايىبانە ئىشەندۇق، كۆرەلەمتىمىز دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرەلەيسىلەر دېدى. كۆرەلەيسىلەر دېگەن چاغدا ئەۋۋەلىن ئاخىرىن تامامى كۆرگۈچىلەر جىنغا چاچسا، بىز رەببىمىزنى كۆرەلىشتە قىسىلىپ قالىمىزمۇ؟ كاللىڭىزنى ئېڭىگە تارتىپ، رەببىمنى كۆرۈۋالاي، ئولتۇرۇپ تۇرۇپ رەببىمنى كۆرۈۋالاي دەيمىزمۇ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ستەرەۋنە رەببەكۇم كەما تەرەۋنەل قەمەرە لەيلەتەل